سینہ پراخ سن او پیغمبر صلی اللہ علیہ وسلم اسماء تویلو اسماء بنت ابوبکر رضی اللہ عنہ حدیث ویلو و اسماء غوٹی مور کو دین اللہ بغوٹی ورکی اسماء غوٹی مور کو دین اللہ بغوٹی ورکی معنی دیتی سب دنیا لغوٹی ورکی گنا او سبی جمکی او بخیری رب العالمین دخل رحمت خزانی پاگمانی بردی مدغم غوٹی شو تا غوٹی مور کو اللہ غوٹی نوارکی تا لگو اللہ درکی او ذکر پیغمبر صلی اللہ علیہ وسلم بلال رضی اللہ عنہ تبیلو بلالا لگوا لگوا میری گا دا عرش والا خزانی برا خیجا میری گا جی عرش والا بتالا درنکی عرش والا بتالا درکی تا لگو مما تاو صدام منی میری جی یکرو رپوز مکوالی کنا سنی نتو اسو مغدوني جي الله بلان كولا جي بمغدوني الله جي بمغدوني عمل كولا توفيق